پکڑو صاحب جی ہو۔ جٹ صاحب، مزہ آندا پیا کوئی؟ فل چس، یس ماحول ہے پڑوک صاحب۔ بہت شکریہ، اڄ تساں اپݨے ہتھاں دی کڑاہی کھویندے پئے ہو تے انشاءاللہ مزہ آسی۔ السلام علیکم، میں ہاں ملک بلال تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل ملک بلال۔ اڄ ساݙا کڑھائی پروگرام آئی، سارے دوست ساݙے نال کٹھے ہن، موجود ہن۔ اے احسن ٻیٹھے، جٹ صاحب، لالا عرفان تے اسود اڄے ستا پیا ہے۔ تے اڄ دے ولاگ وچ انشاءاللہ اساں تہانوں کڑھائی بݨاوݨ دا پورا پورا ماحول ݙکھیسوں تے انشاءاللہ اڄ دی ویڈیو مزہ کریسی، چس کریسی۔ اینڈ تک ویڈیو ݙیکھݨی ہے، مزہ آسی۔ نالے نال تہانوں کڑھائی بݨاوݨ دا ماحول وی ݙکھینے ہیں۔ پیاز بس فرائی تھیوݨ والے ہن، پیاز توں بعد ایہدے وچ ٹماٹر وغیرہ سٹساں۔ تے ولاگ دے نال نال راہوݨا ہے، انشاءاللہ مزہ آسی۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی دلچسپ تھیوݨ والی ہے۔ اڄ دے پروگرام دی کوکنگ میں آپ کریندا پیاں تے انشاءاللہ ہک دفعہ انہاں کڑھائی کھادی تے یاد کریسن بھائی، واقعی کڑھائی ٹیسٹ ہائی۔ کڑھائی کلوائی۔ تو انہاں دی حال ݙیکھو، اے ہݨ اے ٹماٹر گھن آئن، ٹماٹر گھن آئن، فریز تھئے ہوئے۔ اے انہاں دا حال ہی ہے۔ جٹ صاحب تے تساں جو سیاݨے آئے تے کو ول ٹماٹر آنے ہن۔ جو ڳئے آواز، اے ہݨ ذائقہ چنڳا بݨ ڳیا۔ ذائقہ چنڳا نا۔ اے سارے یار، کوئی کو اندازہ رکھے، میں ہݨ کلو گوشت دے وچ 2 کلو ٹماٹر نہ گھتی کھلوں۔ ہاں، توں رکھے خیال۔ بھائی، خیال کریں بلال جانی۔ ہاں۔ خیال کریں یار، ٹماٹر نہ جڑ گھنا ہے، میرے کو غلطی۔ خیال میں ایسے کشمکش چ ہاں بھئی ݙیکھاں بݨسی کھاوݨ دی ہوسی یا نہ ہوسی۔ گوشت دھو رکھا سے بس، کڑھائی ساری بس تیار تھیوݨ والی ہے۔ انشاءاللہ ویڈیو دے نال نال راہوݨا ہے، مزہ آسی، چس آسی۔ جٹ صاحب، مزہ آندا پیا کوئی؟ فل چس، یس ماحول ہے پڑوک صاحب۔ بہت شکریہ، اڄ تساں اپݨے ہتھاں دی کڑاہی کھویندے پئے ہو تے انشاءاللہ مزہ آسی۔ انشاءاللہ مزہ آسی۔ تے ویڈیو دے نال نال راہوݨا ہے، چس آسی، مزیدار ولاگ ہے۔ تے ڳپاں ماحول تہانوں ݙکھیسوں۔ تے مزید تہانوں کڑھائی دا ماحول چیک کروا ݙینے ہاں۔ مصالحے دی لک ݙیکھو، وی آئی پی لک ہے۔ ہݨ دوستو، گوشت وچ سٹا سے تے 10-15 منٹ ہن، جنہیں کڑھائی تیار تھیسی، کڑھائی کھساں تے انشاءاللہ ٹیسٹ وی تہاݙے نال شیئر کرساں کہ ٹیسٹ کیویں آئی کڑھائی دا۔ پڑوک صاحب جی ہو۔ چاچے کوڑے پرات، جڑی پرات ہی گھٹ دینا، پرات ہی۔ پڑوک مکس کر کے۔ بس مکس ہو ڳیا۔ کڑھائی مصالحہ دوستو ہݨ سٹا سے وچ ہے تے بس کڑھائی تیار تھیوݨ والی ہے۔ اوئے روٹیاں تاں گھن آؤ۔ لالا ونڄ یار، روٹیاں گھن آ۔ لالا یار، روٹی گھن آ یار۔ انہوں نے کتنا گوشت ہے تے کتنا آیا ہے؟ 600 دا گوشت ہے۔ 600 دا گوشت ہے تے باقی اور کتنا ہے؟ دوستو، کڑھائی اچ ہݨ بس ݙہیں سٹیندے پئے ہاں، اے تساں ݙیکھو۔ لک ݙیکھو کڑھائی دی۔ انشاءاللہ مزہ آسی اڄ کھاسن دا۔ چاچے کولوں پرات گھدی ہے بھائی، پرات۔ دوستو، اے روٹی گھنݨ ویندے پئن، ݙو جوان ساݙے۔ 15 روٹیاں آئے، او سوری، 20۔ ہاں، 20 روٹیاں۔ ہاں، پلیٹ وݙی ہک منگا۔ نہیں لڳدا لالا، نہیں لڳدا۔ بلالی تاں کہ میں اڄ بھل ونڄاں بھئی، کیا ناں ہے، کیا ناں ہے نا؟ سخی، سخی ہوٹل نہیں کوئی ناں ہے۔ سخی دربار ہوٹل ہی تو نہ بھل ویسو، اڄ تو نہ کھادی نہ کڑھائی آئی دی۔ جٹ صاحب آرام نال۔ جٹ صاحب۔ چیک کر، نہیں چیک کر، نہیں، نہیں، کوالٹی چیک کر توں دوست تیرے۔ گھن کے کون آیا ہوا؟ جٹ صاحب بس کریس۔ میں نہیں ونڄݨ ݙے ہݨ رب جیڑھی باقی تیرے سبسکرائبر آئے نے کو بکی کڑھائی بݨائی ہے پلیٹ دی۔ میرے ویور انشاءاللہ ݙیکھسن تے چس آسی، ولاگ ݙیکھ کے چس آسی۔ چھڑیاں دی کڑھائی نہیں یار ہوندی ہے۔ اے ہݨ گریوی بݨسی جی۔ چلو ہݨ ونڄو۔ تاں کہ میں ہتھ چٹے نہیں رہا ونڄاں بلال۔ او کا تساں بلال، تاں کہ میں اگر کݙاں کڑھائی کھاوݨی ہووے یا سنگی کھلاوݨی ہووے، میں بندو ݙے آواں، کندی آواں سپیشل۔ انشاءاللہ چس آسی، مزہ آسی۔ بلال، چس کرݨی پئی سنا اتوں تاں۔ ماحول چنڳا بݨا پئے، انشاءاللہ کھاساں تاں پتہ لڳسی ٹیسٹ کیویں۔ ساݙا کک بݨ ونڄے، ݙوجھے تریجھے تے سلام بھیا۔ بلال۔ انشاءاللہ مزہ آسی اڄ، گریوی ٹائٹ بݨسی۔ مسالہ تو ٹھیک بݨنا چاہیے۔ دوستو، کڑھائی ساری تیار ہو ڳئی ہے، بس سارے تیار ٻیٹھے نے۔ کڑھائی دی گوݙیاں والی جگہ نکلا، اے لے نا آئی۔ مثال اتنا ہی جو اصل کڑھائی کیسی آئی۔ کڑھائی دی لک چیک کرو دوستو، گریوی زیادہ اساں رکھی ہے، دوستاں دی فرمائش آئی کہ گریوی زیادہ رکھݨی ہے۔ جٹ صاحب، کیویں لک ہے ݙیکھاں کڑھائی دی، چیک کرو ٹیسٹ۔ استاد جی کی کرݨ ݙئے نے؟ فلیش مار ویڑ دو گندی نے، فلیش مار، فلیش۔ اے روٹی تے رکھی آندے ہو۔ جٹ بوا والا آ گیا، لالا وݙا۔ اے آہی چاچا ہی بلائی آ۔ چاچا کے گیا؟ چاچا پیگ لاواں۔ کڑھائی ݙے کے کھانے آں تے ٹیسٹ تہانوں وت ݙسیندے آں کیویں دی کھانے۔ السلام علیکم۔ دوستو، امید کرینے آں اڄ دی ویڈیو ساݙی تہانوں پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہانوں پسند آئی ہے تاں ساݙے چینل نوں سبسکرائب کرو، ساݙی ویڈیو نوں لائک کرو اور بیل آئیکن نوں وی کلک کرو تاکہ ساݙی نیکسٹ آوݨ والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں مل سکے۔ اللہ حافظ۔